سنگتاں، شاہ ولاگ خیال ہے، چینل بے وس ولاگ ءَ۔ سنگتاں، اے بھارتی ءَ شے چند کلومیٹر فاصلہ، تقریباً 3، 4 کلومیٹر فاصلہ ایریا، علاقہ نام ترائی گردن۔ ایشی ءَ شے مضافات اے پھلوا تک کہ اے پھلوا مزید کچھی بنگ فاصلہ اے سائیڈ نزدیک ہوتی۔ اور ایشی ءَ شے برزا اگر مزید تک اش اے لیغ سراٹی ہے، کیونکہ سراٹی بھی اے علاقہ کستن درمیان ہے۔ اور من ترا ڈساں کہ تی ویلا ہور امکان ہے، بالکل جوڑ بستگ ہیں۔ باقی اے تک کہ یہاں بورے جتگ ہیں، ماڑے دا میں کشتگ ہیں گندیم ءَ ادیگا۔ تی سنگتاں ادا کھمبا اشار شوندے ہیں، کھمبا کھرگا لگتگ ہیں۔ بالکل ڈیر سامڑا۔ اے کھمب بالکل آفے مزن ہے۔ ہمیں واسطے نام میں کوئی سرمایہ چی۔ اچھا سنگتاں، منی روگا ادا دکانی، مشر دکانا شوندیاں مزید رڑساں۔ دکان ادا کاروبار بھی گئے، ویلڈنگ مشین لگ گئے اور چکی بھی لگ گئے۔ ادا میں نیٹا لیب کنن کنوں کیونکہ میں ایک نیٹا گیم بھی ان بھی۔ یا مزن دکانے دو سائے ہوں دکان بلکہ یکے نہیں۔ اے سنگتاں ٹاور ہیں۔ وار دے ٹاور لگ گئے کرگا۔